لائیو تھئی ہے کیا نا؟ ٹھیک ہے، 27 سیکنڈ چلدے پئن۔ السلام علیکم ویورز۔ اڄ میں پورے پورے ٹائم تے آئی ہاں، میکوں یاد ہئی پیا کہ میں لائیو ونڄݨے۔ ہک لائک حالی تک، صرف ہک لائک ہے۔ کمنٹس نہیں شو تھیندے پئے، تھیندے پئن، تھیندے پئن۔ کون کون ہے؟ وسیم، ساجد، محمد ابرار، عدیل، حضور یوٹیوب چینل، لقمان، مجاہد پردیسی، میسج آف اللہ، وزیر خان، عدیل، ملک سرفراز، مبشر، عارف قریشی، راجہ بلوچ، شاکر علی۔ اتنا سارے بندے لائیو جوائن کیتی ٻیٹھے ہن تے لائک ݙیکھو چا چھی ہن۔ مہربانی کیتا کرو، لائک we کیتا کرو چا، نہیں تہاکوں کوئی گھاٹا آندا۔ ہاں تے ٻیا لائک the ہی بکھی ہاں میں۔ خیر، ساریاں کوں وعلیکم السلام تھی ڳیا۔ 24 ہن، لائک ہن اٹھ۔ چانڈیہ بلوچ، زین خان، محمد دلشاد، رجب خان، یونس کھوسہ، زین خان۔ میرے پیپر ختم ہو گئے، ختم ہو گئے ہیں، دعا کرنا۔ آمین، اللہ سئیاں چنڳا رزلٹ آوے۔ وسیم ساجد بھائی آہدن لائک کروں تے انگوٹھا درد کریندے۔ اچھا، اوں ساری ݙیہاڑ ویڈیو سکرول کریندی ہیں، نہیں کریندا تے صرف میݙی لائیو کوں لائک کریندی ہیں۔ I am from Bhakkar. کون ہے؟ محمد ابرار۔ لقمان دیرہ غازی خان۔ عدیل آہدن، اللہ کرے تمہارا لائیو ایک بندہ ہو اور وہ میں ہوں، اور کمنٹ کا جواب دو جلدی جلدی۔ اینجھے گندے دعائیں نہ ݙیو تے میں ساریاں دے کمنٹس دے جواب ݙیساں وی جلدی جلدی، لیکن اتنا گندیاں بد دعائیں نہ ݙیو۔ کاش کہ ایویں تھی ونڄے، ہک منٹ دے اندر اندر میݙے 1K viewer live تھی ونڄن، لائیو میکوں جوائن کرن۔ میرا سلام تے نظر کینی آئے۔ ندیم، وعلیکم السلام۔ عدیل بھائی، بری بات، اینجھیاں بد دعائیں نہ ݙتا کرو۔ رؤف خان، تونسہ شریف توں۔ مدثر، کیا حال ہے آپ کا؟ میں ٹھیک۔ اچھا۔ وسیم آہدن، نہیں، مذاق کریندا پیاں میں، لائک تہاکوں نہ کریساں، ٻیا کیکوں کریساں؟ جی جی۔ حضور بخش یوٹیوب چینل پر کیا آہدن، مجھے یہ بتاؤ، غیر ملک آپ اس سے ملا یا باقی ہے سم؟ کیا؟ عدیل بھائی، تہاݙا کزن والا اے کمنٹ میکوں نہ بھلسی۔ میں تقریباً اڄ کولوں 6 مہینے پہلے جݙݨ لائیو آندی ہم تاں تساں میݙا کزن اے آہدا پئے تے میݙا کزن او آہدا پئے۔ سارے نکمے لائیو ݙیہدے ٻیٹھن۔ جی ہاں بھیا، بس تساں کم کار آلے ہوسو۔ Big fan. اچھا، میں تیݙی ٹک ٹاک تے آندا پیاں۔ انشاءاللہ ٻہوں جلد میں ٹک ٹاک تے وی لائیو آساں، انشاءاللہ۔ ظاہر عباس، آہدن انشاءاللہ، میری دعا ہے 1K views ہوں گے انشاءاللہ۔ وسیم ساجد آہدن، ہم تو آپ کے اولڈ فین ہیں جناب۔ بالکل۔ لقمان غازی، اوکے۔ مجاہد پردیسی، کم کر والے کو دیکھو۔ صحیح، بس میسج آف اللہ۔ عارف قریشی، حیدر نا شکر کر لائیو۔ شکر کر لائیو پہ آئے ہوئے ہیں، لائیو پہ آئے ہوئے ہیں۔ آپ کی لائیو پہ تو کچھ نظر ہی نہیں آتا۔ میرے گھر لائٹ کائنی نا، بجلی دا مسئلہ ہی تھا۔ ندیم بھائی آہدن، میں آکھیا ہمی کل سانگ تے ویڈیو بݨاویں۔ پہلے تاں تساں سارے آہدے وے کہ ٹک ٹاک تے کوئی پوئٹری کرے، سرائیکی پوئٹری۔ اڄ میں پوئٹری والی ہک ویڈیو بݨائی ہمی۔ سانگ میکوں نہیں آندے۔ انشاءاللہ ٹک ٹاک تے ٻہوں جلد لائیو آساں، کونین حضور۔ ہم بھی آپ کو ٹک ٹاک پر لائیو دیکھنا چاہتے ہیں۔ محمد جمیل، میری شادی کے لیے دعا کرو۔ روزانہ ہی نے۔ کون کون ہن؟ عدیل بھائی آہدن، نہیں، بلال احمد، بجلی مہنگی بھی بہت ہے۔ بالکل۔ حیدر، توں میرا موبائل چا ہی تھا۔ ہاں، اے ڄاݨ ٻجھ تے جیویں چھوٹے ٻال مجبوری دا فائدہ اٹھیندے نا، مہمان آئے ٻیٹھے ہوئے تے ولا پیسے منگسن۔ اے بدتمیز ہوئے کیتی کھڑے، رکھ توں میرا موبائل۔ حیدرا رکھ چا۔ امی ڄاݨ ٻجھ تے ہیں ٹائم کوں چاہے جو اے کشا کے نہ سی لگے۔ کیوں آن کراں؟ میں ون کنیکشن کر سٹیساں ہاٹ سپاٹ دا، کیا نا؟ کیا نہ ݙیساں؟ آکھے میں لائیو بند کریساں، بند کرے چا تیری چل ویسی۔ میکوں لائیو بیک ونڄݨا پوسی۔ خالی توں کر تے بند کر۔ ہیں؟ صرف ہک دفعہ بند کر بس۔ اچھا، بند کر تے تیری خاطر ہاٹ سپاٹ آن کراں بس۔ او سیٹنگ وچ میں ون کنیکشن کیتی ودی ہاں ہاٹ سپاٹ دا، صرف ہک بندہ جوائن۔ ہاٹ سپاٹ بند کر۔ ہاٹ سپاٹ۔ ہک دفعہ آن کر۔ ایکوں ولا لائیو بند تھی ویسی۔ میری ڳل۔ ارے، اتھوں تمہیں پتہ، توں آہدی اتھوں ہی کرے۔ ہاں، اتھوں ہک دفعہ بند کر۔ آن کر۔ ٹھیک ہے، آن بند کر تے آن کر ݙتا۔ رانی، میں تھوڑی دیر تک آن کرینی ہاں۔ رانا، ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ پلیز ایک ویڈیو ٹک ٹاک پہ، پلیز، پلیز۔ عامر خان چانڈیہ آہدن، میکوں مینشن کر تے تساں کمنٹ کر ݙتا کرو، انشاءاللہ میں روزانہ کہیں نہ کہیں دی ہک کمنٹ تے تاں ویڈیو لازمی بݨیندی رہساں ہݨ انشاءاللہ۔ عدیل بھائی آہدن لائیو بند کر کے پٹ گھنیسوں، ول موبائل نہ چیسی۔ مجاہد پردیسی آہدن، مسات اب سائیکل لینا پڑے گا، پٹرول کے حالات تو سامنے ہیں۔ بالکل۔ امی نے کو حیدری۔ پٹرول کے حالات تو سامنے ہیں، بالکل ایویں ہے۔ اڄ کل تاں میں، اللہ معاف کرے، ہک ݙٹھے می، بازار ڳئی ودی ہمی سائیکل تے، ہک بندہ، اوندے پچھوں ٻیٹھی ہوئی ہک عورت، عورت ول ٻال کوں چائی ٻیٹھی، اڳوں تے سائیکل دے جیڑھا ݙنڈا نہیں ہوندا، اوندے تے چھوٹے ٻال کوں ٻلہائی ٻیٹھے ہن۔ میں آکھیا وی اڄ دے زمانے وچ وی میں صرف فیس بک تے تصویریں وچ ایویں جے سائیکل تے اے ݙٹھا ہمی۔ ادا حالی ایڈٹ کینی تھیا ولاگ۔ ملک جلیل، وعلیکم السلام۔ بلال احمد، عدیل صحیح آہدا پئے کیا؟ عدیل بھائی کیا آکھے نے؟ عدیل بھائی ول کمنٹ کرو، کیا آکھے وے؟ ملک جلیل آہدن سرائیکی زبان زندہ باد۔ بالکل۔ ہݨ سانگ وی سݨا ݙے کوئی سرائیکی۔ میکوں تاں کینی آندے سرائیکی سانگ، نہ ولایتی، نہ سرائیکی، نہ دیسی۔ حیدر امی کوں ݙے، امی ڈرامہ ݙیکھݨے نے۔ کینی چلیا پیا؟ ایݙے ݙکھا، میں چلا ݙیواں۔ ہک منٹ، ایݙے ݙکھا، چلا ݙیندی آں۔ کتھاں ہے وے؟ عدیل بھائی، آپ دینا جواب، کیا کمنٹ کیتے؟ آپ پاکستانیوں کی مجبوری ہے بائیک والی۔ حیدر ݙکھا، میں کنیکٹ کر ݙیندی ہاں۔ ایݙو بند تھیا پیا۔ اچھا، کالا جوڑا والا سانگ سݨاؤ۔ وت میکوں ایویں سانگ کینی آندے، اے آہدن کالا جوڑا والا سانگ سݨاؤ۔ ایݙے ݙیکھو، حیدر کوں وائی فائی کنیکٹ کر تے ݙتی ہمی۔ اے ڳئے میسج کوندا آیا پیا۔ اے ڳئے۔ عامر خان چانڈیہ، عدیل بھائی نہیں ہمدا کیا؟ وسیم ساجد آہدن، اللہ پاک آپ کو کامیاب کریں۔ آپ کی ویڈیو ٹک ٹاک پر اچھی ہوتی ہیں، آپ بہت محنت کرتی ہو، لیکن کمنٹ کا آنسر تو دور کی بات، لائک بھی نہیں کرتی۔ میں کمنٹ ساریں دے پڑھدی ہاں، لیکن جب کنیکٹنگ تھی ڳئی ہے، مسئلہ پتہ نہیں کیا ہے، ری کنیکٹنگ تھی ویندی ہے۔ کل میرا پیکج، پتہ نہیں کیا مسئلہ ہے، ری کنیکٹنگ تھی ویندی ہے بار بار۔ فتح شیر، وعلیکم السلام بھائی۔ شعیب خان، کیا حال ہے؟ میں ٹھیک، تساں سݨاؤ؟ کل وی ایویں ویورز، لائیو آئی ٻیٹھی ہمی تے ری کنیکٹنگ تھی ڳئی۔ میں آکھیا شاید میرا پیکج ختم تھی ڳئے، ویسے پیکج ختم تھیوݨ والا ہئی کل۔ ہݨ تاں میں پیکج لایا 100 جی بی ہن، ول وی ری کنیکٹ تھی ویندی ہے۔ اچھا، عدیل بھائی the comment سݨو۔ ہاں حیدر، آن کریں گے۔ عدیل بھائی دے کمنٹ بڑے اچھے ہوندن تے فنی وی ہوندن، تہاکوں سݨاواں۔ میں 2 دن پہلے لاہور تھا اور میری جان کا نکاح ہو گیا پیچھے۔ دل بہت اداس ہے اب، دل میں ایک ویکینسی خالی ہے۔ اچھا، ول ٻئی ڳولو۔ اوندی بھیݨ کئی ملیر مسات ہوسی نا۔ ندیم۔ ظاہر عباس، نیٹ ورک ایشو ہوسی۔ بالکل۔ مسٹر تجمل، السلام علیکم۔ وعلیکم السلام مسٹر تجمل۔ شعیب خان، کوئی ݙکھی سٹوری سݨا۔ ݙکھی سٹوری؟ تہاکوں پتہ تے میں کتنی فنی ہاں۔ فنی توں مراد چل کرݨ والی ہاں۔ میکوں ݙکھیں نال، اللہ سئیں کہیں کوں کوئی ݙکھ نہ ݙکھاوے۔ تساں ساریاں تے میݙے سمیت، لیکن میکوں تاں نہیں لڳدا کہ میکوں کوئی ݙکھ ہووے اڄ کل دے حالات وچ۔ ہاں، میکوں ݙکھی سٹوری یاد آ ڳئی ہے، سݨیندی ہاں تہاکوں۔ ہݨ کجھ دیر پہلے نا، زینب، جیڑھے میݙے ریگولر ویور ہے، تہاکوں پتہ ہے، میری چھوٹی بھیݨ ٹک ٹاک چلیندی پئی تے اوندے وچ ہک اوریجنل، ہک تاں ایڈیٹنگ نال ویڈیو ہوندی ہے، لیکن او اوریجنل کلپ ہئی کہ ہک ٻہوں بزرگ بابا ہئی، او اتنا روندا بیٹھا ہئی نا، اتنا زیادہ، اوندے اکھیں وچوں ہنجو ہن۔ میکوں زینب آکھے، ݙیکھ۔ میں آکھے، کیا ہے؟ آہدی ہے، ݙیکھ، اے 2 ݙینہہ توں انہیں روٹی کینی کھادی۔ اور سفید پوش، ویل ایجوکیٹڈ لڳدے پئے ہن، لیکن انہیں 2 ݙینہہ روٹی کینا کھادی تے ول اونکوں روٹی کھویندے پئے ہن۔ میں آکھیا، میکوں نہ ݙکھا، ݙیکھ تے کجھ تھیندا پئے۔ انسان انہیں چیزیں کولوں بے خبر رہوے تاں ہی ٹھیک ہے۔ بندہ ݙیکھ تے تاں نہیں برداشت کر سڳدا۔ اے ہے اڄ دی ݙکھی سٹوری جیڑھی میں اڄ سݨی ہے۔ باقی تساں اپݨیاں ݙکھی سٹوریاں سݨاؤ، اپݨیاں مطلب ایݙو اوݙو دے حال احوال ݙیو، مہنگائی دا سݨاؤ۔ راحیل کھوکھر، مبشر احمد، پیکج چنڳا لایا کر ول توں جو 50 روپے آلا نا، 1800، 1900 the package لڳیا اڄ میݙا۔ 100 جی بی والا اڄ لائمی، پرسوں ختم تھیا، کل نہ تے پرسوں۔ ول کل دی ݙیہاڑ ہک پیکج لائمی۔ پیسے تھوڑے ہن۔ کیڑھا پیک لائمی؟ 8 وڄے کولوں 6 وڄے تک آلا۔ او کئی فائدے دا کائنا، ݙینہہ دا ساری وار میں سمدی ہاں، رات the phone چلیندی ہاں، ڈرامے شرامے ݙیکھدی ہاں، تے رات the package کائنا ہوندا ہئی۔ اڄ لائمی پیکج، لائیو وی آوݨا ہئی، لازمی ہئی پیکج لواوݨا، تاں پیکج چنڳا لائمی۔ 50 روپے آلا کائنی لیندی۔ حافظ فہیم سعیدی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ مسٹر تجمل آہدن، کیسی ہو؟ میں ٹھیک ہوں، آپ کیسے ہیں؟ ندیم، مہنگائی چنڳی ہے، جیڑھے گنجے کوں سپورٹ کریندے ہیں انہاں واسطے۔ اللہ معاف کرن، اللہ معاف کرن، مہنگائی کہیں کیتے چنڳی کائنی نہ۔ ویسے میں کئی سیاسی پارٹی کوں کائنی سپورٹ کریندی۔ مہنگائی ٻہوں ٻہوں اوکھا کیتی پئی۔ میں تہاکوں ہک ٻئی سٹوری سݨاواں، ݙکھیاں، اڄ ݙکھی ݙکھی سٹوریاں سݨاواں تہاکوں۔ اماں سئیݨ میݙی ویندن واک کرݨ، تے اتھاں کہ کوئی عورت ہوسی، مطلب کہ سنڈے دے سنڈے تاں اتھاں کہ واکنگ ایریا ہے جیڑھا، اتھاں کہ میلاد تھیندے، تاں میلاد تے تاں صاف ظاہر ہے ہر کوئی آ تے ٻہندے۔ میݙی سٹوری سݨ گھنو، تہاکوں ݙکھی سٹوری سݨاواں، ولا تہاݙے کمنٹ پڑھدی ہاں۔ تاں اماں سئیݨ ݙسیندے پئے ہن، ہک عورت ہے اتھاں کہ میلاد شریف وچ ٻیٹھی تے روندی ٻیٹھی ہے۔ انہیں کولوں پچھے نے کیا ہے؟ اوں ݙسیا کہ اتنی مہنگائی تھی ڳئی نا، اتنی مہنگائی کہ گھر اچ کرݨ والا کوئی کائنا ہوندا۔ ہک پتر ہے، اوندی ڄݨوں 20، 25 ہزار تنخواہ ہے، دھیریں ہن ترے چار، تے اوں پتر دی بیوی ٻچے، او ہک ٻئی عورت ہئی، او بل آیا پئے ڄݨوں ساݙا 20 ہزار، مزدور لوکیں دا 20 ہزار بل۔ تے جیویں کیویں کر تے ڄݨوں بل بھریسے تے گرمی اتنی ہئی کہ ڄݨوں میرا دل کریندا پئی میں ٹھنڈا پاݨی پیواں یا کجھ کوئی چیز اینجھی ہووے جیڑھی ٹھنڈی ہووے میں کھاواں، میݙے ہاں کوں مطلب کجھ تھیندا پیا۔ تاں میں 30 روپے منگے نا اپݨے پتر کولوں، اپݨی دھی کولوں، او وی اوویں۔ حیدر، آواز تھوڑی نہیں کریندا تاں کھس گھناں تیرے کولوں موبائل۔ تاں ویورز، تہاکوں ݙسیندی پئی ہم کہ گھر اچ جیویں چݨ میل تے انہیں سارے بل بھریے، گھر اچ 30 روپے کائنا ہن، انہیں دی غربت آکھو، مہنگائی آکھو، یا اے حالات تھی ڳئے ملک دے کہ انہیں کولوں ٹھڈا پاݨی پیوݨ کیتے برف گھنݨ جوڳے 30 روپے کائنا۔ میں آکھیا اینجھا ڳالھیں نہ ݙسیا کرو میکوں۔ بندہ کہیں کیتے کجھ کر ہی نہیں سڳدا تے کہیں کوں ݙیکھ ہی نہیں سڳدا ایں حال اچ۔ ظاہر عباس، میری سٹوری یہی ہے بس، مولا مجھے زوار بنا دے۔ آمین ثم آمین۔ تہاݙی سٹوری ہے، میݙا ڈریم ہے۔ مبشر احمد آہدن، میݙا تاں 1400 نال لڳدے، میں وی کل لایم سوجی بل۔ او زونگ تے لڳدے، میں جاز تے لائے، منتھلی فریڈم چیک کر گھنو۔ جہانزیب خان آہدن، کیا حال ہے سردار صاحب؟ واہ۔ مبشر احمد آہدن، پڑھائی چھوڑ ݙتی کائنا؟ انشاءاللہ پڑھائی کیا ولا پڑھائی کائنی چھوڑی، تقریباً 10، 15 ݙینہہ ہن، 10، 15 ݙینہہ بعد ہاسٹل ویساں پئی، تے ول عذاب ہی عذاب، قید۔ حیدر تیکوں آکھیے میں سالا، ویورز پتہ نہیں کیا مسئلہ ہے، ری کنیکٹنگ تھیندی پئی ہے، شاید ہاٹ سپاٹ آن تھیا پئے۔ بلال احمد آہدن، آپ اس کو دیتی۔ اللہ سئیں اتنی ݙیوے کہ میں وی ٻنہیں دی مدد کر سڳاں۔ اللہ سئیں میکوں ایویں بݨاون۔ عدیل، عدیل بھائی آہدن، پیسہ ہے تو سب اپنے ہیں، نہیں تو سب سپنے ہیں۔ بالکل۔ ندیم، اچھا یہ بتاؤ آپ کے ابو کیا کرتے ہیں؟ میں پہلے ہی ݙسیا میں تہاکوں کہ کتنی دفعہ، میرے ولاگ نہیں ݙیہدے نا تساں، ولاگ ݙیکھو تے تہاکوں انہیں چیزیں دا اے کوسچن کرݨ دی ضرورت ہی نہ پوے کہ اساں زمیندارا کریندے، زمیندار لوگ ہیسے۔ مسٹر تجمل آہدن، اللہ پاک خیر کرے گا، انشاءاللہ، انشاءاللہ، ضرور۔ محمد ابرار، کتنے بجے تک لائیو رہو گی؟ شاید باقی 5 منٹ تک، ول ویساں پئی، ادھے گھنٹے دی لائیو آندی ہاں، کیونکہ تہاکوں پتہ ہے اڄ کل ولاگ کائنی بݨیندی کھڑی، بزی ہاں ٻہوں۔ میں آکھیا فری تھی تے ولاگ بݨیساں، کیا اپݨے آپ کوں اوکھا کراں پئی۔ شعیب خان آہدے، جب یونی جاؤ گی تب لائیو آؤ گی یا نہیں؟ انشاءاللہ لائیو آساں تے ول تہاکوں جیڑھے ویلے یونی ہوساں نا، ٻہوں مزے دی لائیو ہوسی۔ اتھاں تاں گھر ہوندیاں، کلھی ہوندیاں، اتھاں تاں فرینڈز ہوندے میرے نال، ساریاں تہاݙے نال الیسن ٻلیسن۔ پہلے والی میݙے تساں لائیو ݙیکھ گھنو کجھ، پہلی پہلی لائیو میݙی، ݙوجھی لائیو جیڑھی میݙی بیسٹ فرینڈ دے نال ہئی، اور تساں ݙیکھسو تاں تہاکوں پتہ لڳسی کیویں۔ مولا آپ کو بھی زوار بنا دے، آمین۔ سارے آکھو آمین۔ اللہ سیاں میں زواری کراں، میکوں ٻہوں شوق ہے۔ جازیب خان، انشاءاللہ اللہ پاک آپ کو بہت دے، آمین۔ مانی جٹ، کیا حال ہے؟ شبانہ بتول، میں حجاب چا نا، شبانہ بتول کئی وی ہو شاوے۔ ندیم بھائی آہدن، اونلی ہم بھی زمیندارا کرتے ہیں، الحمدللہ، ماشاءاللہ، ایہو ٻہوں ہے۔ بلال احمد آہدن، کون سے کام میں بزی ہوتی ہو؟ گھر کے کاموں میں اور بس اڄ کل بزی ہاں۔ ݙسیساں تہاکوں کیوں بزی ہوندی ہاں۔ احسن علی، سسٹر آپ کا چینل مونیٹائز ہوا ہے؟ میرا چینل مونیٹائز ابھی تک نہیں ہوا ہے، آپ سب کی سپورٹ کی بہت ضرورت ہے۔ شعیب خان، آمین، آمین، آمین ثم آمین۔ عدیل، میں ایک ہی ہوں، نہ بھائی ہے، نہ بہن، نہ ماسات وغیرہ کوئی ہے۔ میری ہیلپ کر دو۔ کیا تہاݙی ہیلپ کروں؟ مبشر احمد ہے۔ ہاں، میں تو سارا دن سوتا ہوں۔ بلال احمد آہدن، اگر آپ یونی چلے گئے تو پھر کون کرے گا گھر کے کام؟ جیڑھے ویلے میں یونی ویساں، ولا حیدر کریندے گھر دے سارے کم، اماں سئیں تے حیدر، کیونکہ اساں ݙو، میں تے زینب تاں یونی ویندے سے پئے، گھر دا کم وی تھوڑا تھی ویندے۔ جیویں چاہندے ہن، اتھائیں رکھیندے ہن، کھاوݨ پیوݨ وی تھوڑا، اٹھݨ ٻہوݨ وی لمیٹڈ، تاں زیادہ کم کینی ہوندا۔ جی جی احسن بھائی، بالکل۔ عدیل، کوئی فرینڈ بݨا دو۔ میری اپݨی کوئی فرینڈ کینی، تہاکوں کتھاں بݨا ݙیواں؟ میری ہکڑی ہک فرینڈ ہے، تہاکوں پتہ ہے، ہفتے 10 دفعہ رس ویندی ہے۔ ہر رسی ودی ہے، کینی لیندی۔ شعیب خان۔ شعیب خان آہدن، اپنی گندم کی کٹائی پر اپنے ویورز کو بلانا۔ آئیں گے، آپ کو کیا لگتا ہے؟ میں اگر اساں خود رہوں ہا۔ ویورز، ری کنیکٹنگ تھی ڳئی تے کیا آہدی پئی ہامی؟ ہاں، کمنٹ پڑھی ہامی، آہدن اپݨے گندم دی کٹائی تے اپݨے ویوراں کوں سݙائے۔ ویوراں کوں تاں سݙاں تاں جے تک اساں آپ گندم رہوں۔ گندم تاں ہوندی ہے مستاجریں کولوں۔ نہیں کرے، نہیں واندا پھر کھاندی۔ حیدر، میکوں تنگ نہ کر، میں لائیو چلدی پئی، خوامخواہ دے میرے منہ چوں کوئی لفظ نکل ویسی۔ چلو نے، ہݨ میکوں تنگ نہ کری پیا۔ شعیب خان آہدن، ڈوڈو کیسا ہے؟ ڈوڈو بھی ٹھیک ہے۔ بلال احمد آہدن، آپ کون سی سٹی سے ہو؟ مظفر گڑھ۔ جازیبا خان آہدن، کالے پاؤں والی کہاں؟ کالے پاؤں والی کینی او، میں صرف اوندے نال مذاق کریندی ہاں، او میری بہت اچھی دوست ہے۔ آواز نہیں تھوڑی تھیندی تیرے کولوں حیدر؟ تساں سارے ہا، عدیل بھائی کھلدے پن، ڄاݨ ٻجھ تے حیدر اتنا تنگ کریندے نا، کتنا وݙا ہے تساں ݙٹھے وے، ݙاڑھی مچھاں ایندے منہ تے ہن، کہیں ایندی عمر تے کینی ݙیہدا، لیکن ایندے حرکتاں ݙیکھسو نا، اتنا ذلیل کریندے، میکوں اتنی کاوڑ لڳی پئی، میرا دل آہدا پیا میں لائیو بند کر ونڄاں۔ ڄاݨ ٻجھ تے اینکوں پتہ ہے میں اینکوں ہتھ کینی لاوݨ ݙیندی موبائل کوں، ایویں اے ایندی جرات کینی ہوندی چاوݨ دی۔ ہݨ اینکوں پتہ ہے نہ میرے پچھوں بھڄ سڳدی ہے، نہ اے اپݨی لائیو بند کریسی، میں جیڑھا کجھ کراں پیا، کراں پیا۔ مجاہد پردیسی آہدن، مسات آپ چوکھی ذمہ دار ہو۔ اتنی ذمہ دار ہاں جو اللہ سئیں دا شکر ہے، گھر ٻہہ تے روٹی مل ویندی ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ بغیر کیتے کرائے اڄ دے دور وچ اللہ سئیں اپݨی۔ شعیب خان آہدن، حیدر ظلم گھتی پئے اڄ۔ حیدر، میݙا دل تاں آہدے میں لائٹ آن کر تہاکوں ݙکھاواں، لیکن اے ستا امی نال پئے۔ عدیل بھائی آہدن، کالے پاؤں والی کا نام کیا ہے؟ سوری، او نہیں میں ݙس سڳدی۔ او آپ ݙسے تاں ݙسے، لیکن فی الحال او تاں میݙے نال کینی، تاں پرمیشن کینی، تاں میں تاں نہیں ݙس سڳدی۔ مجاہد پردیسی آہدن، نعمت ہے جو ہے، اللہ دا شکر ہے، الحمدللہ۔ عدیل بھائی آہدن، ہیرا کا بول سکتی ہو، اس کا کیوں نہیں؟ ہیرا تاں ہیرا ہے۔ تاں ہیرا دی تاں ٻئی ڳالھ ہے۔ مہناز دوست تاں ہے، لیکن اے تاں کائنی کہ اوندی پرمیشن دے بغیر اوندا ناں۔ اوئے شٹ، میں پٹھان والا کم کیتی پیا میں اڄ۔ چلو، تہاکوں پتہ تاں لڳ ڳیا ہوسی۔ میرے بے وقوفیاں چیک کرو۔ شعیب خان آہدن، امی سلام کہہ رہی ہیں آپ کو، آپ کی آواز امی کو بہت اچھی لگتی ہے۔ ہاں، thank you, جزاک اللہ امی، تساں میرے کیتے دعا کرائے۔ شعیب خان، تساں اپݨی امی کوں آکھ ݙیو کہ میرے کیتے دعا کرن۔ تہاکوں پہلے وی ݙسیا، میں ہک ڳالھ سانگوں پریشان ہاں، تاں دعا کرو میݙی او پریشانی ختم تھی ونڄے۔ جݙݨ ختم تھیسی ولا تہاکوں اناؤنس وی کریساں۔ میرے کم چیک کرو ہے۔ ندیم آہدن، بڑی چالاک ہو قسم سے۔ نہیں، میں اتنی چالاک کائنی۔ مبشر آہدن، ولا آپ ݙس ٻیٹھیں جیا۔ مانی جٹ، شبانہ میݙے کمنٹ نہیں پڑھدی۔ پردیسی لوگ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ شاہد بلوچ، ساݙے سلام دا جواب نہیں وے ݙتا۔ وعلیکم السلام شاہد بلوچ بھائی۔ ظاہر عباس، آمین۔ پتہ نہیں کیا مسئلہ ہے، ولا ولا ریکنیکٹنگ تھی ویندی ہے۔ شعیب خان آہدن، انشاءاللہ اللہ پاک آپ کی پریشانی دور کرے گا انشاءاللہ۔ منا بھائی ڈاٹ بھیجی پن تنکا۔ عدیل، میری دعا قبول ہو رہی ہے۔ جی ہاں، بالکل۔ تساں وݙی ٹائم پہلے ݙو وی تھی ڳئے ہن۔ میں دل اچ سوچے وی، میں آکھیا میں وݙی کئی نمی آہدی۔ شاکر علی کھوسہ۔ کیا لکھے ہوئے؟ میکوں تہاݙا کمنٹ سمجھ کائنی آیا۔ غلط ملط پڑھائی کولو چنڳا ہے ول تساں لکھ تے بھیجو۔ مبشر احمد آہدن، نیٹ ورک ایشو ہے، بالکل ریکنیکٹنگ تھی ویندی ہے۔ شعیب خان آہدن، امی نے آپ کے لیے دعا کیا ہے، اللہ پاک آپ کو ہمیشہ خوش رکھے، آمین، اور کامیاب کرے، آمین ثم آمین۔ مجاہد پردیسی۔ مجاہد پردیسی آہدن، مسات وݙے ظالم لوگ ہن، آخر نے ہم کو پتہ کر لیا۔ اچھا، ہݨ میں تہاکوں او آکھاں کہ او ظالم ہن یا میں آپ ݙس ݙتے وی؟ مبشر احمد آہدن، رزلٹ دی پریشانی ہو، ٻیا کیا ہوسی؟ نہیں، نہیں، رزلٹ تاں میݙا آ ڳیا کݙݨ دا، تقریباً 2 مہینے تھی ڳئے، رزلٹ تاں میݙا کلیئر تھی ڳیا اور الحمدللہ ایں سمسٹر وچ میݙا رزلٹ وی ٻہوں اچھا آیا ہے۔ اللہ نظر بد کولوں بچاون، ہک تاں میکوں نظر ݙے لڳی ہے۔ اپݨے منہ آپ میاں مٹھو۔ خیر ویورز، میں ہݨ تھک پئی ہاں وے تہاݙے نال الا الا تے۔ نہ، میکوں دل دا مسئلہ کائنی، عدیل بھائی آہدن دل ویلا والا مسئلہ کائنی۔ مانی جٹ آہدن، میݙی دعا ہے اللہ تیکوں کامیابی عطا کرے، ڈھیر ساری ترقی ݙے، آمین ثم آمین۔ شعیب خان، سٹارز لائن میں آسمان پر گزرتے ہیں آج کل، آپ نے دیکھا؟ جی ہاں، بالکل۔ ہاں ویورز، اے ہک ݙیہاڑے میں ہیرا نال فون تے ڳالھ کریندی ٻیٹھی ہامی، او میکوں آکھے، حجاب اتے ݙیکھ، اتے ݙیکھ۔ میں آکھیا کیا؟ ݙٹھم تاں ایویں ہلکے بلو کلر دے ایویں سٹارز لائن دے وچ ایویں ایویں 5 سیکنڈ کیتے ایویں لائن اچ آندن، ول ختم تھیندن۔ جیویں او پہلے دھوئیں والا جہاز نہ ویندا ہا، چھوٹی لائن میں ݙیہدی، ہݨ وی ہوندن۔ او ایویں چھوٹی جیویں لائن ویندی ہے، تساں ݙیہدے وے کینویں ݙیہدے؟ شاہد بلوچ آہدن، اللہ دی امان ہووی، ہمیشہ خوش رہو۔ آمین۔ مونا بھائی، آپ نے میرا ندیم آہدن، وہ نیٹ ورک کے لیے سیارے بنائے گئے ہیں۔ کیا مطلب ہے کئی؟ مطلب او نیچرل قدرتی چیز کینی، ستارے کینی، او کوئی ٻئی شے؟ منا بھائی، قیامت قریب ہے۔ بالکل۔ ہاں، ہک منٹ، میں بس لائیو بند کرݨ والی ہاں، آن کرینی ہاں۔ ری کنیکٹنگ تھی ویندی ہے۔ کیا کیتی؟ ڈاؤن لوڈ کیتی پئی کشا؟ اچھا۔ کیا آکھے وسیم ساجد؟ اڄ ساݙے میانوالی وچ وی اسمان تے تاریں the line. Ehtesham gaming. اینکوں سٹار لنک آہدن۔ پتہ نہیں کیا ہوندے۔ مبشر احمد، ٹک ٹاک تے کمنٹ دا جواب ݙتا کر۔ اچھا، سیٹلائٹ ہیں وہ۔ ݙٹھے وے، میرے کوں کشا دا پتہ کینی، میں شادی ڳالھ ہی بھولی۔ ندیم، نہیں، میں نے وہ سیارے ہیں، نہیں، نہیں، وہ سیارے ہیں۔ اچھا۔ ندیم آہدن، قدرتی نہیں ہے۔ عدیل بھائی آہدن، سیٹلائٹ سٹار ہیں۔ شعیب خان، بہرحال جو بھی ہے، کوئی عجیب چیز ہے۔ ہیں؟ ہاں، بات زین آبادی ہے۔ مذاق کیتی پئی آہدی ہے۔ انڈیا نہیں چندر تے پہنچ ڳیا، اتھوں ٻہہ تے لائٹاں مریندن ٻیٹھے، انڈیا والے ہن تاں۔ چپ کر بہادر میرے نال۔ ہاں، پاکستان والے کوں یاد ݙیویندن آہدی ہے جو اساں ایسے چندر تے پہنچ ڳئے سے۔ جاہل لوگ، پتہ نہیں کون کیندا کمنٹ ہے۔ عدیل۔ عدیل بھائی آہدن، ہیرا نے نمبر کیوں بند کر دیا ہے؟ ڈفر، نمبر نسی بند کیتا، او میݙے نال الیندی کینی۔ ایویں خام خواہ دا رس ویندی ہے روزانہ۔ شاکر علی کھوسہ، اچھا چلو میں سفاری سفر کو، کیا؟ احتشام آہدن، تیݙی آواز چنڳی ہے۔ مبشر آہدن، اتنی وی ڳالھی کینوی بھولی۔ ظاہر ہے بس زینب سسٹر ٹھیک کہہ رہی ہیں۔ شعیب خان، نانی اماں کے ساتھ ولاگ نہیں بنایا آپ نے، وعدہ کیا تھا، آپ کو یاد ہے؟ میں نانی اماں دے گھر ویساں تاں نانی اماں نال ولاگ وی بݨیساں۔ نانی اماں دا ونڄݨا ہئی۔ نانی اماں فون کیتا نے۔ حیدر، توں لائٹ بند نہیں کریندا؟ توں اڄ میکوں اتنا تنگ کیتی نا، میں ہݨ تیکوں آکھ کجھ نہیں سڳدی۔ وسیم ساجد آہدن، زینب دی ڳالھ توں میݙی ہنسی نکل ڳئی ہے۔ جی ہا۔ میکوں جتی چا ݙیاں، میرا موبائل توں واپس کر۔ تیکوں پتہ وی ہے پیا جو میں تھوڑی جی دیر کیتے لائیو آئی ہاں، بند کر ݙیساں۔ تیکوں پتہ ہے نا بعد تیکوں موبائل ملݨا کینی، ہݨ ذرا کجھ کرݨے کر گھن۔ شاکر علی کھوسہ، ڈاکٹر مزمل کو جانتی ہو باجی؟ او کون ہے وت؟ میں سوچا ہم 30 منٹ کیتے لائیو آساں، لیکن تساں ڳالھیں اچ لوا ݙتے وے، 44، 44 منٹ تھی ڳن۔ شعیب خان آہدن، کب جانا ہے آپ نے نانی اماں کے پاس؟ مجھے سبسکرائب والی بات اس کی بہت یاد آتی ہے۔ میݙی اماں، نانی اماں جیڑھی ہے نا، ٻہوں نائس بندی ہن۔ وسیم ساجد، نہ لڑائی کیتی کرو۔ میں اپݨا آئی فون چا تے ڈریسنگ ٹیبل they اتے رکھ آندی ہاں، میں آہدی کوں کوئی ہتھ ہی نہ لاوے، اے اوہو چا آندے۔ ݙسو ول لڑائی بݨدی ہے نہیں بݨدی؟ ڄاݨ ٻجھ تے تنگ کرݨ واسطے۔ مبشر احمد آہدن، کون سی جگہ رہتی ہو؟ مظفر گڑھ۔ عمر فاروق آہدن، ماسی دعا کر میݙی شادی تھی ونڄے۔ اچھا بھݨیجا، تیݙی شادی تھی ونڄے، آمین۔ شعیب خان، فتح شیر بھائی ایسے نہیں بولتے۔ آپ کہاں سے؟ انہوں نے پوچھا ہے، انہوں نے کوئی غلط بات تو نہیں کی۔ اچھا۔ عدیل بھائی آہدے، میں نے تو بولا ہے لائیو بند کر کے پٹ ڳئے۔ تمیز کرو، تمیز، تمیز۔ اچھا ویورز، میں حیدر نال نبڑ گھناں۔ ول کل ملسوں ہک نویں لائیو دے وچ، نویں حال حوال نال۔ تے پتہ نہیں حیدر دی آواز آندی پئی ہے تاں کائنا۔ کل انشاءاللہ 10 وڄے لائیو آساں۔ انشاءاللہ کوشش کریساں، اگر ٹائم ملیا تاں ݙینہہ کوں وی لائیو آ ویساں، نہ تاں 10 وڄے رات کوں تاں ضرور لائیو آساں۔ ٹھیک ہے، اللہ حافظ، بائے بائے، ٹاٹا ویورز۔ اپݨا خیال رکھائے، میکوں وی دعائیں وچ یاد رکھائے۔ ایک اور کمنٹ بھی کا پہلا آپ نے نہیں دیکھا، دیکھ لیتی تو آپ کو پتہ ہوتا۔ ظاہر عباس آہدن، اوکے، ٹیک کیئر۔ باقی ڳالھیں گھر آہدیاں کل۔ تے اللہ حافظ ہݨ۔